اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں ناامید اقبال اپنی کشتِ ویراں سے، ذرا نم ہو یہ مٹی تو بڑی زرخیز ہے ساقی۔ السلام علیکم ناظرین، امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ ماشاءاللہ اج نے اساں اس پروگرام نی زینت بننے نعمان مغل صاحب، جناب یوٹیوب چینل نعمان مغل آفیشل پر کم کرنے۔ یقیناً تساں انہاں نا کم تکیا ہوسی، اپنے علاقے نے حوالے نال تے اساں نیاں جیڑیاں اک ہسٹری ہے اس حوالے نال ماشاءاللہ اے کم کرنے ن۔ تے پردیسی جیڑے بندے ن کافی انہاں کی تے انہاں نے کمے کی پسند کرنے ن۔ ماشاءاللہ انہاں نی جیڑی خاصیت ہے جس وجہ تو اساں انہاں کی اتھے آندا ہوئے، او اے ہے کہ انہاں زمانہ طالب علمی نویں 10ویں نے غالباً اولے طالب علم سن، جلے انہاں اپنے اس چینل نا انہاں آغاز کیتا۔ تے اج ماشاءاللہ جیڑے نوجوان یوٹیوبر ہن انہاں ساریاں تو ماشاءاللہ اے کشمیر نے تساں واحد یوٹیوبر آخی سکنے ہو جنہاں نے 10,000 تو زیادہ سبسکرائبر ہن۔ ٹوٹل ماشاءاللہ انہاں نا 11,000 سبسکرائبر ہوئی گیا۔ ایہہ شو کرنا کہ تساں انہاں نال کتنی محبت تے کتنا پیار کرنے ہو۔ انشاءاللہ اج اساں انہاں نی زندگی نے حوالے نال تے انہاں نی جیڑی سٹرگل ہے اس حوالے نال گفتگو انہاں نال کرساں۔ تے دوا اس پروگرام نا جیڑا مین مقصد سی او اے سی کہ جیڑے نوجوان اساں تکنے ہو انہاں کی اساں موٹیویٹ کراں کہ او یوٹیوب نی طرف اچھن، جیڑا ڈیجیٹل میڈیا وے اس نی طرف اچھن، کیاں کہ ہن جیڑا مستقبل ہے او سارا سوشل میڈیا، ڈیجیٹل میڈیا تے انہاں چیزاں نا۔ نعمان صاحب، تساں کی خوش آمدید آخنے اپنے پروگرام چ، تے بہت شکریہ جی، تساں اساں کی جناب وقت دتا۔ جزاک اللہ۔ اے دسو، 2-3 سال ماشاءاللہ ہوئی گئے یوٹیوب پر، تے کیسا ایکسپیرینس رہیا 2-3 سالاں نا؟ جی جی، الحمدللہ دانش بھائی، ایکسپیرینس بہت ہی زبردست رہیا، ماشاءاللہ عوام بھی بہت تعاون کیتا۔ ماشاءاللہ جی۔ اے دسو، یوٹیوب چینل تساں کس طرح بنایا، کس طرح خیال آیا سی، اس طرح پھر تساں سٹارٹ کس طرح کیندا، کسی تکی تکی تے پورا جیڑا ایک سفر ہے اس حوالے نال جناب اگر تساں دسو تے۔ جی جی دانش بھائی، شروع تو جلے مطلب بچپن عمر ہونی سی، جلے بندہ نواں نواں فون گھننا، اولے میں شاید نویں ساں۔ ٹھیک ہے، نویں نی کلاس آئی ساں، تے ویسے نواں نواں فون گھندا نا، تے شوق سی کہ اے فوٹو ایڈیٹنگ کرنی، ویڈیو ایڈیٹنگ کرنی۔ تے مڑی تے اس طرح کرنے کرنے انٹرنیٹ پر آیا، فیس بک، یوٹیوب جا تکیا کہ ساڑے جیڑے نا یوٹیوبر بھائی کم کرنے پے، ماڑے مائنڈ چ آیا کہ مگی چینل بنانا چاہینا وے۔ ٹھیک ہے، تے اس طرح کوئی دناں تو سوچنا سا، اور ایک دن جیڑا نا انٹرنیٹ نا پیکج لایا ہوا سی، میں چلو اج بنانے آں چینل، تے جی میل نی آئی ڈی پائی تے چینل شروع کری گھندا۔ جی ہاں، ماشاءاللہ ایک دو ویڈیو لائیاں تے بھیناں بھراواں جیڑا نا، جیڑے اپنے ایریا سن تکیا، ماشاءاللہ جی اچھی گل ہے، مطلب حوصلہ ودھی گیا اولے۔ جی۔ یہ حوصلے نال ہونا کہ بندے نا دل کرنا مزید کراں۔ یہ اکثر جیڑے اساں نے یوٹیوبر ہیں نا، او بہانا لانے، اساں وی انہاں چ شامل ہاں کہ یرا کم اولے کرساں جلے اساں کول ساریاں چیزاں پوریاں ہوسن۔ کہ تساں وی جناب سارا کوئی چنگا فون، چنگا مائک گھنی تے شروع کیتا یا کس طرح گھنی؟ بالکل بھی نہیں، بالکل نارمل فون ہونا سی۔ ٹھیک ہے۔ ٹیکنو موبائل سی جلے شروع کیتا ہے، بالکل نارمل سی، یہ 13-14 ہزار آنا سی، اولے گھندا سی۔ ٹھیک ہے۔ تے مائک وغیرہ کچھ بھی نہیں سی ہونا، مطلب مائک تو بغیر ہی شروع کیتا سی، کچھ بھی نہیں سی، ایک فون سی صرف۔ ماشاءاللہ، ہن تساں ایک اچھا مقام اپنے علاقے چ بنائی گھندا، لوگ تساں نال محبت کرنے ن، تے لوکاں نا یقیناً ہن رویہ ہور ہونا ہوسی۔ جلے تساں چینل شروع کیتا سی، اولے لوکاں نا رویہ کیا جا سی؟ اس طرح نے کمنٹ وغیرہ نیگیٹو اچھنے ہوئے ہوسن؟ بالکل، بہت زیادہ ہے۔ مطلب جلے چینل شروع کیتا تے ماڑے جیڑے ابو ہن، انہاں کی سارے بانے ہونے سن، مطلب مستریاں نا کم کرنے نا، او جدھر جان تے آخن جی، تہاڑے مڑے کیڑا کم شروع کری گھندا؟ اے اپنے، اے جیڑا نا، مطلب، او ساڑے انٹرنیٹ پر کوئی غلط پوسٹاں لانے اس طرح، انہاں آخیا جی، اے تے کیڑا کم شروع کری گھندا جی، اے تہاڑا ناں خراب کرسی مڑا۔ جی۔ جی، جی، کافی پھر ابا اچھنے ہونے سن، آنے سن، اے کیڑا کم شروع، می سارے بندے بنے، میں ابا چھوڑو، می بس کم کرن دے، لوکاں نا کیا، لوکاں نے منہ نہیں بند ہونے۔ صحیح گل ہے۔ جی، جی، تے پھر میں اپنے محنت جاری رکھی ہے۔ تو یوٹیوب چینل تو پہلے تساں نی زندگی کیا جیسی، تے ہن کتنی تبدیلی اس نے چ آئی ہے، دسو ہن۔ جی، چینل بنانے تو پہلے تے بالکل ہی ہے، پھرنا تھرنا ہونا سی بالکل آوارہ۔ ٹھیک ہے۔ کھیلنا جسا بچے نا ذہن ہونا وے۔ صحیح ہے۔ اور چینل تو بعد الحمدللہ محنت کیتی ہے، کافی دوڑ بھج کیتی ہے، مطلب جدھر گئے ہاں اپنے، مطلب کوئی مقصد ہویا ویڈیو بنانے نا، تاں اس نے خاطر گئے، ویسے فضول نہ گئے کدھر۔ ٹھیک ہے، تساں چینل بنایا، چینل بنانے تو پہلے کوئی مقصد سوچیا سی کہ یرا اے کم کرنا یا اس مقصد واسطے میں چینل بنا لواں؟ جی جی، مقصد یہ سوچیا سی کہ جیڑا نا اپنا علاقہ کور کرنا سارا، ٹھیک ہے۔ تے جیڑا اپنی خوبصورت جگہ ن، او کور کرنیاں نے انشاءاللہ ساریاں۔ رحیم بھائی کولوں اساں ایک سوال کیتا سی کہ تساں یوٹیوب چینل کی کس طرح تکنے ہو؟ ایک کمائی نا ذریعہ تکنے ہو، انٹرٹینمنٹ نا ذریعہ تکنے ہو یا کچھ ہور اس نے حوالے نال؟ جی، بالکل دانش بھائی، جیڑا بندہ چینل پر سوچی تے اچھنا نا کہ پیسے کمانے ن، او میرا نہیں کامیاب ہوئی سکنا۔ او پھر کچھ دن رہسی تے اس تو بعد ختم۔ تے میں شوق سی، میں سی پہلے بات سی کہ شوق سی، اور شوق نہ سوچی تے شوق بھی نال پورا ہونا تے نال الحمدللہ اللہ تعالیٰ روزی بھی دینا، حق حلال نی محنت کرنے آں تے الحمدللہ اللہ۔ کتنے کمائی کنے ہو جی مہینے نے؟ جی جی، الحمدللہ، نارملی ساڑے خود پر ڈیپینڈ کرنا وے، کئی مہینے زیادہ کمائی کنے، کئی مہینے تھوڑا کمائی کنے آں، تے کسے مہینے زیادہ ویڈیو وائرل ہوئی جانیاں، کسے مہینے نارمل ہوئی جانیاں، پر الحمدللہ، الحمدللہ، ہر مہینے نا 30، 35 ہزار روپیہ۔ ماشاءاللہ۔ نارمل جڑا کہ ایک مستری ہے، مزدور ہے، اتنی ٹھیک کمائی۔ تے اے جی ماشاءاللہ تساں نا ایک آغاز ہے، انشاءاللہ جتنے تساں اگے جاسو، اے ودھنا جاسی، انشاءاللہ اللہ تساں کامیاب کرے۔ وقت گزرنا تاں الحمدللہ آہستہ آہستہ زیادہ ہی۔ نہیں، مقصد یہ سی کہ کوئی اساں نے اکثر لوگ تکنے نا، دو ترے گلاں جڑیاں میں انہاں نے حوالے نال کیتیاں نا اگے وی، او دوبارہ ریپیٹ کرساں کہ ماشاءاللہ نوویں کلاس نے طالب علم سن، اولا انہاں آغاز کیتا، انہاں دسیا کہ اس طرح نے وسائل وی نہیں سن، اس نے باوجود اج ماشاءاللہ اللہ عزت وی دتی ہے، روزگار نا ذریعہ وی لگیا، تے اجے وی پڑھنے پے ماشاءاللہ کالج نے طالب علم ہن، اللہ تعالیٰ انہاں کی جناب مزید ترقیاں دے۔ اچھا نعمان بھائی، یہ دسو جڑے تساں کی کشمیری سانے یوٹیوبر تکنے ہوسن یا نویں یوٹیوبر یا نوجوان، جی، جی۔ انہاں کی اس حوالے نال تساں کیا مشورہ دیسو کہ یوٹیوب پر اچھن، اگر اچھن تے کس طرح نا کم کرن کہ انہاں نا جناب اگے آغاز اچھا ہو جائے؟ بالکل، خاص کر تے اس دور وچ جڑا ہے، ہن جا ٹائم چلی رہیا ہے، اس دور وچ ماشاءاللہ اساں کی تکڑے نے یوٹیوبر، ساڑے ناں گھننا چاہساں، ساڑے جناب ادریس اعظم صاحب، ماشاءاللہ۔ رحیم شوکت روپیال تے عرفان ظفر کشمیر ٹی وی نے اونر، انہاں نی ویڈیو تکنے ہر بندے نے اندر شعور اچھنا، خاص کری ماسٹر ادریس اور جدوں چیزاں وغیرہ دسنے، شو مطلب دسنے تنخواہ وغیرہ، تو او تے زیادہ لوکاں کی شوق اچھنا ہوئے۔ موٹیویٹ کرنا بندے کی۔ جی جی، موٹیویٹ کرنے تے اس طرح کہ زیادہ شوق اچھنا ہوئے۔ اور لوگ سوچی تے اچھنے کہ شاید پیسہ کمانا، میں آنا کہ اگر تساں نے اندر ٹیلنٹ ہے نا، تساں چینل پر اچھو، ٹھیک ہے، تے پراپر کم کرو، اس نے پر صحیح محنت کرو، اے کہ ٹائم لگسی، تے اس تو بعد انشاءاللہ کامیابی۔ ماشاءاللہ، ہن تو ہونڈا وی آئی گیا، 70 وی آئی گیا، اے وی یوٹیوب نی مہربانی ہے۔ الحمدللہ، ماشاءاللہ۔ یوٹیوب۔ نعمان بھائی، یہ دسو، یوٹیوب پر اگر اساں ویورشپ گین کرنی ہوئے، ماشاءاللہ تساں نی اچھی ویورشپ ہے، کیا کوئی ٹپس دیسو یوٹیوبراں کی؟ ٹپس میں تاں آخساں کہ ٹرینڈنگ پر چلو۔ ٹھیک ہے۔ مطلب، آنے نا اچھے بندے نی کاپی کرو، برے بندے نی کاپی نہ کرو۔ صحیح۔ اگر کسا نے یوٹیوبر جیڑے ٹرنے پین جس طریقے نال، جس طرح انہاں نا کنٹینٹ اچھا جانا، تساں کوشش کرو کہ انہاں نی کاپی وچ ٹرو، تے انشاءاللہ تساں وی اس طرح اگے جائی سکنے ہو۔ صحیح ہوئی گیا۔ تو مستقبل نا کیا کیا ارادہ رکھنے ہو کہ مستقبل وچ اگے کیا کرنا، چینل کی کیڑی چینل کی جگہ انشاءاللہ۔ کیا تکنے ہو، کیڑی جگہ کھڑسو اسی؟ انشاءاللہ محنت کرنے آں، لگے وی انشاءاللہ اور کم سارے چھوڑ دے چینل پر ہی فوکس کرنا ہے۔ اور اس انشاءاللہ کوشش ہوسی کہ مطلب زیادہ سے زیادہ کنٹینٹ ہی ہے یا چینج کرنے نا ارادہ؟ نہیں، نہیں، کنٹینٹ ہی ہے۔ تو زبان؟ زبان ہی ہے۔ ماشاءاللہ۔ زبان نہیں چینج کرنی۔ تے اپنی ماشاءاللہ اتھے میں آخنا چاہساں کہ جڑے ساڑے بھیناں بھرا بیرون ملک ہونے، بزرگ دوست، ماشاءاللہ او بہت زیادہ تعاون کرنے۔ ماشاءاللہ جی، اللہ انہاں سلامت رکھے۔ جی جی، تے ماشاءاللہ اساں اپنے ایریا ویڈیو بنانے آں، ساڑی زیادہ آڈینس جڑی ہے انگلینڈ تکنی ہے۔ ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اچھا تعاون کرنے، اپنی زبان زیادہ گا، اتھوں ہی گئے ہوئے جڑے نا انگلینڈ، بہت زیادہ پسند کرنے، رابطہ وی کرنے رہنے کہ ویڈیو تکنے تساں نی۔ تے ہمیشہ شروع تو ایہہ زبان رکھی ہے تے ایہہ زبان اینڈ تک کھڑساں۔ اللہ جی، اللہ تساں سلامت رکھے۔ آخر پر تساں جڑے اساں کی لوگ تکنے پین، بیرون ملک تو تکنے، انہاں کی کیا پیغام دیسو؟ تے جڑے نوجوان تکنے، میں چاہنا کہ تساں انہیں چینل نے حوالے نال موٹیویٹ کرو۔ پہلے جڑے سانے بیرون ملک آباد ہن بھین بھرا، انہاں کی ایک پیغام دیو تے پھر نوجواناں کی تساں دینا۔ جی جی، میں سارے سلام پیش کرنا اور شکریہ ادا کرنا سارے جڑا ساڑے نال تعاون کرنے نا۔ جسٹ اساں دا جڑا نا، مطلب کچھ بھی نہ، اساں دا صرف محنت کرنے، اساں اگر عوام رسپانس نہ دے، اساں اگے نہ جائی سکنے۔ اساں ویڈیو بنانے آں، باقی بھیناں بھرا تکنے، شیئر وغیرہ کرنے، مطلب اساں ویڈیو لانے دا سپورٹ اساں کی او کرنے، ویڈیو تکنا وی جڑا نا او ساڑی سپورٹ ہے۔ صحیح گل۔ تے میں انہاں نا بہت ہی شکریہ ادا کرنا جی۔ تے جڑے نوجوان ہیں انہاں کی کیا پیغام دینا؟ نوجوان جڑے نا، اگر کوئی بے روزگار ہے، مطلب ویسے فضول ٹائم یوز جڑا استعمال کرنے، ٹک ٹاک پر ہوئی گیا، فیس بک پر، فیس بک پر ارننگ ہونی، لیکن ہر بندہ نہیں کمائی سکنا، جڑا صحیح تھوڑا جا، جس طرح صحیح تیز وے دماغ او کمائی سکنا۔ ٹھیک ہے۔ تے میں آنا فضول ٹائم کنے کہ تساں اندر ٹیلنٹ ہے تے تساں یوٹیوب پر اچھو، صحیح طرح محنت کرو، ٹائم لگسی تساں کی، تے اس تو بعد انشاءاللہ کامیابی دے۔ یوٹیوب کی بندہ فل ٹائم جاب نے طور پر کری سکنا اتھا کشمیر وچ؟ ہاں، کری سکنا، مطلب صبح تساں نکلی جو ویڈیو بنانے واسطے، اچھی ویڈیو بنائی تے راتی اپلوڈ کری اور ڈیلی نا تساں پراپر کم رکھو تے انشاءاللہ تساں کامیاب ہوئی سکنے ہو۔ جزاک اللہ جی۔ بہت شکریہ نعمان بھائی، اللہ تعالیٰ تساں سلامت رکھے۔ تے ماشاءاللہ جی، تساں نعمان صاحب نیاں گلاں سنتیاں، جس نے وچ انہاں تساں نی محبت نا وی ذکر کیتا۔ اللہ تعالیٰ تساں نی محبت اسے طرح برقرار رکھے، تساں کی دن دگنی رات چگنی تساں کی ترقی دے ہے، نعمان بھائی کی وی ترقی دے ہے، جڑے باقی یوٹیوبر ہن انہاں واسطے وی اچھی دعا کرنے۔ تے جڑے نوجوان وی تکنے ہو، تساں کی جناب میں ایک بار پھر آکھساں کہ یوٹیوب نی طرف اچھو، سوشل میڈیا نی طرف اچھو۔ یوٹیوب ایک پلیٹ فارم ہے، اس تو علاوہ ماشاءاللہ ولاگنگ ہے، ویب سائٹ ہے، فائیور پر، اپ ورک پر، مختلف اتنے پلیٹ فارم ہیں کہ تکو اج کشمیر تے پاکستان نے حالات تساں نے سامنے ہن، بیڑا غرق ہوئی گیا وا ساڑے ملک ہے نا۔ تے اس نے سروائیو کرنے نا ایک یہ طریقہ کہ تساں ڈالراں نال جڑی جاؤ، کیونکہ اگر مہنگائی ہونی ہے، ڈالر نا ریٹ اپر جاسی، تساں نا او کم ایکول ہوئی جاسی۔ مہنگائی گھٹنی ہے، ڈالر نا ریٹ تھلے سی، تاں وی ایکول ہے، نقصان تساں نہیں ہونا انشاءاللہ۔ انشاءاللہ اس طرح ایک مزید اچھی ویڈیو نال تساں نی جناب خدمت وچ پھر حاضر ہوساں۔ تے دعاواں چ یاد رکھے۔ تے اس تو علاوہ اگر کوئی سجیشن دینا چاہو جناب، او وی تساں اساں دئی سکنے ہو۔ تے فی امان اللہ، السلام علیکم۔ ایک منٹ۔ تے انشاءاللہ جی ایک نویں ویڈیو وچ جناب نال ملاقات ہوسی۔ ویڈیو اچھی لگی تے اپنے دوستاں نال اس کی شیئر وی کرنا، کمنٹ سیکشن وچ اپنی رائے نا اظہار وی کرنا کہ ویڈیو تساں کی کیہہ جی لگی ہے۔ انشاءاللہ مزید ویڈیو تساں نی خدمت وچ پیش کرنے رہساں۔ تے تب تک دیو اساں اجازت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔